من واحد السلطان جنرال تادس وردة تقاومهم تمال زوجة مجلس حوحات من وسنو كما زوجة تفلتهم بالحريت زوجة مجلس أمرها حوحات نخلت خمس خفلو ترجاجتهم كابتيز نبره عنا ومسرح وزينا سلما أمارات تقبلنا لنا قبل حدا أمر حافان وقليتهم روسيا يوكرين نوعل فاسيكم كيزياو توكسيدو ناي مواد اسم معجرنا اللوام نايزولن كالو تحدش تحاوريتات حزنا لكم قريبنا لنا كساب مدة زينانا لايك شير سبسكرايب بمقوار كتكتاتلو بخبر نحجم تمالي زوجة مجلس حوحات بإيد ونن وزرو فتلورق قبرز قاوير زوجة كم زخونة تفليتو زي بشم حوحات زوجة مجلس ما خلايكم تيخون سراحة فتام حوحات زي فلتون زي تزرارولون وزرو فتلورق قبرز قاوير منجرينو بإيد ونن زوجتهم بيناو مجلس مخانو ترقاقي سلو زي بشم حوحات زوجة مجلس ما خلايكم تيخون سراحة فتام حوحات زي فلتون زي تزرارولون منجرينو بإيد ونن زوجته بيناو مجلس مخانئو تغليص زلو دكتور دبرچونن دكتور ابراهام تخستن نتي ناي جنرال ود ورده ناي حدا عامت وسخ سلطان ولاكو ايقبلوم بافلالاي دمصي مجلس كوص يولون كم زولون ترغاغيچو دكتور سلمون كيدانه تحاتيتو دما ولاكو نت من واحد سلطان جنرال ود ورده ايقبلوم ماخلاي كوميتي گمگمو قوامك حزلو الله خم زولو من حريت مجلسي انصار منجورينو طوطو زبلو سراح فصمت دمام ايت تخلاي قبر مدن لياكاسا دكتور فسها حفتو جونن دكتور ردا برهن امانيلا سفانه كم زخونو تفليتلو بدحرز دمام لعلوت ازز سراوتن امررها حوحاتن وصوص اخيبا خم صوحو تفليتو حات منجست إثيوبيا نعدم سلطان جزام محدار تجري من وحوت قائمهم حزباويان حرناس تجري تمالي هب فيسبوك جتو هب زوجو مجلسهم منجست إثيوبيا نعدم سلطان جزام محدار تجري من وحوم نوع اسم معنى بريتوريا زت حسيب بموال تقايمهم أبتي مجلسي تنسلست عامتات زنحة جزام محدار تجري بمسارة تسمى حزقمته بالزرب حوحات منجست إثيوبيا زت تعيشي لهم بمسعب ما أنت خناجن منجست إثيوبيا مقصلتا أتين اسم مع بريتوريا بمتحاس كيف تسموه زيت عن حياة أكبارات يسام محدارة تجري اسم معنى بريتوريا بزوات حقن نأتي اسم مع ملو بمتحاس نحد عامتك النواح موسانو توقاهم حوحات عدم سلطان جزام محدارة تجري من نوحم كلتي أو بوليتيكاو زرب أسما مع تأكلات زي تجورلون كابي أفلطون تساتفون حزباويان حرنة تجري وزعي استم حلالفه ناوسانه منجس إثيوبيا مخانوم نملا حزبنا أدردر اسم معنى بريتوريان محبرسب عالمن كنفلت نفوتيلهم عدم سلطان جزاوم محدارة تجري نحد عامت كم سنوحم بصحفة قدماي ميسر بسول سافلتيوم أبز حلف حيدة معالتات تنحد عامت بسلطان تزنحه بريزيدانت تادس وردم نواد سواب مخاد مسسب سلطان فيدرال منجستي كزرارب مقناي فلتيوم بسولس مس قدماي ميسر أبي أحمد بمرخب نحد عامت سبصبا فتت مسرح كم زقربم منجستاو مع خنات زينة حابران تي جنرال قدم حد عامت نجيتا وردا بمتكايو سلطان حزوم ام خاري قدماي منيسر خوينو سرح زلو لعلي مراحت تجراي تقرير نقافيتا كقرب زسمع ايتيتا وردا ابتي شعو استدالو مسبه سلطانات تجراي استخايد ركبون تساتف نيرو تي زحالف عامت بسنك استفتره زي مقداو بمنغو اديس ابان مقلن وفري سفينو خمسه لفلاتيو بوغن سب مز تجراي سروع بجتاو دغف كاب فيدرال منغسي بزي مركبوم اخلا اغلغلوت نهزبي كبو خمسه خاليون كزاربو صنحم مراحت تجراي مس ኤርትራ ዘካይድዎ ዘለዉ ጽምደውን ነሰበ ስልጣናት ፌደራል ባህዘብ በላይ ኮነን ኢትዮጵያ በዝመጽ ጉንበት መበለ ሸውዓይ ሀገራዊ መረጻን ሚካድ ኣብ ምድላው ትርከብ ኣብ ዝተፈላለዩ ዞባታት ተሃገር ሰልፍታትን በክትዕን ጎስጓስን ይወዳደርሉ ሀገራዊ ቦርድ መረጻ ናቁጣታት ይዳሉ ከም ዘሎን ገባ መረጽ ድማ ይቀጽለሉ እታን ልዕሊ 6 ዓመታት ኣብ ሀገራዊ ባይቶታት ውክልና ዘይብላም በሰንኩ ኩናት ዝዓነወት ክልል ትግራይ ሕዝውን ኣብዚ ሀገራዊ መስርሕ ወጻያ ዘላ زي ود بلصقنا وننتخونه اب كلل تግራይ ሀገራዊ ባይቶ ይኹን ክልላዊ ቤት ምኽሪ ሕጹይ ከም ዘቅረበ ቢቢሲ ዝራዮ ዝርዝር ሕጹያት የመላኸቱም እቲ ክልል ብሕጽረት ባጀትን ንዳድን ኣብ ትካላት ትምህርትን ጥዕናን ዝኣመሰሉ መሰረታዊ ትካላት ህዝባዊ ኣገልግሎት ቅልውላው ከም ዝገጠሞ ሰመዚ ከማርሩ ጸኒሕመሉ ጊዜያዊ መምሕዳር ኣብ ትግራይ ኣብ መወዳእታ ወርሒ መጋቢት ዝተጸገሙ ኣባላት ማሕበረሰብ ናይ ምግብን ካልኦት ቀረባትን ደገፍ ክገብር ናይ ፌደራል ኮሚሽን ስጋት
ሓደጋ ጻውዒት ተቐሪቡ ነይሩ። እቲ ኮሚሽን ብ10 መጋቢት 2018 ኣብ ዝሓፈ ደብዳቤ ኣብ ትግራይ ኣሳት 2.3 ሚልዮን ሰባት መዓልታዊ ሓገዝ ከም ዝጠልቦ ይጠቅስ። ካብቲ ዝነበረ ዕናዊ መስርሕ ወፂና ሰላማዊ ኣማራፂ ተቐቢልና ኣለና ክብል ናይ ፋኖ ኣዛዚ ዝነበረ ፍቅሩ ሙሉየ ገሊጹ ኣሎ። እቲ ናይ ጉጅለ ፋኖ ዝነበረ ኣመራርሓ መራሕቲ እቲ ጽንፈኛ ጉጅለ ካብ ድሌት ህዝብን ላዕሊ ነጸላቲ ኢትዮጵያን ንውልቃዊ ረብሖምን ከም ዝሰርሑ ጠቂሱ ኣብ ጫካ ኣብ ዝነበረሉ እዋን ዝተረድኦ ሓቂ ብሽፋን ህዝቢ ንቃለስ ዝብል ጭርሕ ንድሌት ቀደመ ዝነበረ ህወሓትን ወጻእተኛታትን ታሪካውያን ጽላትን ንምዕዋት ዝተሰነቀ ቃልሲ ከም ዝነበረን ህዝቢና በጥፋት ምድፋዕ ዝዓለመ ኣገባብ ከም ዝነበረ ከም ዝተገንዘቡ ገሊጹ። ኮንጎ ኢራንን ኣሜሪካን ንኽልተ ሰሙን ዝጸንሐ ምጉራዝ ተኩሲ ቅድመ ምእዋጁ ኣብ ዝነበራ ሒደት ሰዓታት ኣብ ፓኪስታን ባና ተስፋ ተራእየሎም። ሓደ ስሙ ክግለጽ ዘይደለየ ፓኪስታናዊ ምንጪ ሃገሩ ኣብ መንጎ ኢራንን ኣሜሪካን እትገብሮ ዝነበረት ናይ ሽምግልና ዕማም ብቁልጡፍ ናሃሪ ትቕጽሎ ከም ዘላ ንቢቢሲ ሓቢሮም። ወገን ፓኪስታን ነቲ ዘተ ዝመርሑ እዚኦም ውሕዳት ከም ዝኾኑን ነቶም ኣዛተይቲ እቲ ዝነበረ ኩነታት ኣዝዩ ከቢድን ኣጸጋምን ነይሩ። ትራምፕ ኣንቢርዎ ዝነበረ ገደብ ግዜ ቅድሚ ምብቅዑ ሕዳት ሰዓታት ጥራሕ እዮም ተሪፎምዎ ነይሮም። እንተኾነ ነቲ ኩናት ደው ዘብል ስምምዕ ከም ዝፍጸም ተስፋ ነይርዎ ይብል ኣብቶም ኣሸማገልቲ ዘይነበሩ ሓደ ምንጪ። ኣብ ዝሓለፉ ሒደት ሰሙናት ኣብ መንጎ ኢራንን ኣሜሪካን ሞንጎኛ ኮይና ክትሰርሕ ጸንሐት ፓኪስታን መልእኽቲ ካብን ናብን ክትተሓላልፍ ቀኒዓ። ፓኪስታን ኣብ ዝግጭት ከም ሞንጎኛ ዝሓዘቶ ተራ ንሓያሎ ኣገሪሙሎ። ኣዛዚ ዕጡቕ ሓይልታት ፓኪስታን ፊልድ ማርሻል ኣስሚር ሙኒር ደጋፊ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ነይሩ። ትራምፕ ነቲ ኣዛዚ ዝፈትዎ ፊልድ ማርሻል ኢሉ ብተደጋጋሚ ጽውዑ ኮይኑ ቅድሚ ሕዚ ሙኒር ንኢራን ልዕሊ ካልኦት ብዙሓት ብዝበለጸ ብኸመይ ከም ዝፈልጣ ተዛሪቡ ነይሩ። ሩስያን ዩክሬንን ንበዓል ፋሲካ ጊዜያዊ ተኩሲ ደው ናይ ምባል ስምምዕ ገይረን። ቭላድሚር ፑቲን ሰራዊት ሩስያ ኣብ ዝመወዳእታ ሰሙን ኣብ ኩሉ ኣንፈታት ተኩሲ ደው ከብሉ ከም ዝኣዘዘ ገሊጹ። እዚ ካብ ሞስኮ ዝወፀ ኣዋጅ ቭላድሚር ዘለንስኪ ብተደጋጋሚ ከቕርቦ ጸንሐ ግን ድማ ኩሉ በክሬምሊን ተነጺጉ ንጸንሑ ጻውዒታት ስዒቦ ዝመጸ እዩ። ሕዚ ፑቲን ካብ ቀዳም 11 ሚያዝያ ጀሚሩ ክሳብ ሰንበት ፋሲካ ዝጸንሕ ስምምዕነት ኣውጅሎ። ወሽኹ ድማ ዩክሬን ነዚ ናይ ሩስያ ኣብነት ክስዕብ ከም ዝጽበ ገሊጹሎ። ሰራዊት ግን ንዝኾነ ምትኹታኽ ወይ ድማ ጻሕታር ስጉምትታት ንምክልኻል ድለዋት ክኾኑ ኣዚዙ እዩ። ይኹን እምበር ዘለንስኪ ነዊሕ ከይጸንሕም ሃገሩ ተመሳሳሊ ስጉምቲ ንምውሳድ ድልውቲ ምዃና ኣብ ኤክሱ ገሊጹሎ። خبركم تخاتلتي كواليتي ميديان لو مستدلو حدشت حابريتاتات نزوم مستخاتلكم يمسلو نيرم نسناي مكتالكم دما هزينا انا نمسجن السلام.